چه اولل دی گورا هم آخرل دی گورا چه اولل دی گورا هم آخرل دی گورا دیر بہترل دی گورا وی نبوت ختم شو پدا آخر زمان یادگی دمادنی نبی سلطان یادگی دمادنی نبی سلطان وی چه اولین دی گورا هم آخرین دی گورا دیر بہترین دی گورا وی نبوت ختم شو پدا آخر زمان یادگی دمادنی نبی سلطان یادگی دمادنی نبی سلطان وی دا محمد پا خاطر اللہ پیدا کرو جہان ملائکانو گورا ور سر جنو انسان عرش کرسی یادگی کدے زمین و اسمان عرش کرسی یادگی کدے زمین و اسمان عرش کرسی یادگی کدے زمین و اسمان لولا خطاب دیوار تشویلو یہ شان یادگی دمادنی نبی سلطان یادگی دمادنی نبی سلطان وی چه اولین دی گورا هم آخرین دی گورا دیر بہترین دی گورا وی نبوت ختم شو پدا آخر زمان یادگی دمادنی نبی سلطان یادگی دمادنی نبی سلطان وی چه دمیرات پشپنی ملاقاتونا کڑی وی ملائکانو ددا دیر تعظیمنا کڑی وی دا عرش کرسی نبرای هم سیلونا کڑی وی دا عرش کرسی نبرای هم سیلونا کڑی وی دا عرش کرسی نبرای هم سیلونا کڑی وی دا پاک اللہ سر راستار پلا مکان یادگی دمادنی نبی سلطان یادگی دمادنی نبی سلطان وی چه اولین دی گورا هم آخرین دی گورا دیر بہترین دی گورا وی نبوت ختم شو پدا آخر زمان یادگی دمادنی نبی سلطان یادگی دمادنی نبی سلطان وی اولاد سلیر زرا کم زیاد نبیان رغلی وی ها کتابنا سلور دا پاک سبحان رغلی وی چه خیستخ کلی خکاری دا عالمان رغلی وی چه خیستخ کلی خکاری دا عالمان رغلی وی چه خیستخ کلی خکاری دا عالمان رغلی وی خاطر اکڑتا نبیان وارثان یادگی دمادنی نبی سلطان یادگی دمادنی نبی سلطان وی چه اولین دی گورا هم آخرین دی گورا دیر بہترین دی گورا وی نبوت ختم شو پدا آخر زمان یادگی دمادنی نبی سلطان یادگی دمادنی
نبی سلطانا تولا صحابان در رسول وی عاشقان در رسول وی چه پا میدان وی چه پا میدان جنگی دل وی دوی قربان در رسول وی پا خدمت کی ولار سلور یاران در رسول وی پا خدمت کی ولار سلور یاران در رسول وی چه پا خدمت کی ولار سلور یاران در رسول اول صدیق دویم عمر دریم عثمان یادگی د مدینه نبی سلطان یادگی د مدینه نبی سلطان وای چې اولین دی ګورا هم اخرین دی ګورا ډېر بهترین دی ګورا ډېر بهترین دی ګورا وای نبوت ختم شو پتا اخر زمان یادګي د مدینه نبی سلطان یادګي د مدینه نبی سلطان وای د کافرانو سره بای جنگونه کول وای پلوګا تل د کیبا جهاد نا کول وای د دین اسلام د پرای مهنت نا کول وای د دین اسلام د پرای مهنت نا کول وای د دین اسلام د پرای مهنت نا کول وای شیر خدا پاکی علی مرد میدان یادگی د مدینه نبی سلطان یادگی د مدینه نبی سلطان وای چې اولین دی ګورا دل بهترین دی ګورا چې اولین دی ګورا هم اخرین دی ګورا ډیر بهترین دی ګورا ډیر بهترین دی ګورا وای نبوت ختم شو پتا اخر زمان یادګي وای د مدینه نبی سلطان یادګي د مدینه نبی سلطان وای د غانی ګل په زبان چې خدای عاشقان کړل غیان وای خواږه ناتنا بجوړوي د جانان وای دا یو صفات رسول رحمت الله کړو بیان وای دا یو صفات رسول رحمت الله کړو بیان وای دا یو صفات رسول رحمت الله کړو بیان وای پنات خوانانو کې بشان خوشال خان یادګي وای د مدینه نبی سلطان یادګي د مدینه نبی سلطان وای چې اولین دی ګورا هم اخرین دی ګورا ډیر بهترین دی ګورا ډیر بهترین دی ګورا نبوت ختم شو پتا آخر زمان یادګي د مدینه نبی سلطان یادګي د مدینه نبی سلطان یادګي د مدینه نبی سلطان